اکھاں نال دعا منگو۔ اس علاقے دے جتنے مومن بیمار ہن اور بالخصوص بانی مجلس ملک اقرار دے بھرا تے ٻچے تکلیف نال رہندن، اور میرے بھائی ثقلین شاہ صاحب کا وی خصوصی، اور وی جتنے مومن بیمار ہن، مولا کائنات امام سجاد دی بیماری دا صدقہ انہاں کوں صحت کاملہ عاجلہ عطا فرما دے۔ وفا بھی ہنس پڑی دیکھ کر عباس کے بازو، وفا بھی ہنس پڑی دیکھ کر عباس کے بازو، وفاداروں کے اے مومن یہی کردار ہوتے ہیں۔ سامعین محترم، واجب الاحترام عزاداران امام حسین بادشاہ موالین حیدر کرار، آپ جناب کے سامنے ملک پاکستان کی عظیم ترین شخصیت، ملک پاکستان کے نامور مصائب خواں، شہنشاہ غزل مصائب، مصور غم بحر مصائب جناب ذاکر سردار محمد موسیٰ خان، بانی مجلس پاک ہیں، اپنی مرضی کے مطابق مجلس پاک پڑھیں گے۔ ان کے بعد جناب ذاکر سید راحت حسن آف خانسر، ان کے بعد جو بھی ترتیب ہوگی جاری رہے گی۔ خاندان آل محمد کی عظمت پر دل کی گہرائیوں کے ساتھ بلند تر صلوات۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يا صاحب الزمان أدركني، يا صاحب الزمان أدركني۔ 12ویں دے نام تے صلوات۔ سارے بسم اللہ، بسم اللہ۔ مل کے اچی آواز نال صلوات چا پڑھو۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ علی دے خالق دا نام سارے بآواز بلند گھنو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ سارے ہتھ بلند کر کے حیدری۔ خالق جس کو اوج کمال دیتا ہے، خالق جس کو اوج کمال دیتا ہے، اس کو علی و بتول کی چوکھٹ میں ڈال دیتا ہے۔ خالق جس کو اوج کمال دیتا ہے، اس کو علی و بتول کی چوکھٹ میں ڈال دیتا ہے۔ پرکھنا ہو جس کو، کہو یا علی مدد۔ یہ وہ نام ہے جو قبیلے کنگال دیتا ہے۔ الحمدللہ۔ آل محمد جواناں بزرگاں دا ٹرایا۔ منظور و مقبول ہو۔ بانی مجلس دا پرسہ بارگاہ اچ منظور و مقبول ہو۔ اگر رنج نہ تھیوو تو جتنا میں ݙردا ٻیٹھاں، اتنا اے حالات نہیں۔ ٹھیک ہے، روشنی ہے، لیکن ادھا ادھا فٹ ذرا اڳاں تھیو۔ کجھ کونی۔ میں اڳے ݙرا ٻیٹھا ہمی، تے ہݨ جیڑھا نا میں حالات توڑ تک میری نگاہ پوندی پئی ہے۔ ہاں، اڳاں ونڄݨو، ادھا ادھا فٹ میں تہاکوں سݙیندا پیاں۔ ہاں، جیندے رہو، اڳوں ٻچے ٻیٹھے۔ مجمع تھوڑا ہے، تساں مجلس دی زینت بݨنی ہے۔ ہاں، روشنی تاں ہے، پچھے کجھ تساں گزارا کرو، کجھ اساں کریندے ہیں، بانی دا شوق پورا تھیوے۔ میرے نا کرو، کوشش کرو تاکہ ذکر پاک پورا ہو جاوے۔ علی سے پہلے عبادت کا انتظام نہ تھا۔ علی سے پہلے عبادت کا انتظام نہ تھا، ادب رسول کا، خالق کا احترام نہ تھا۔ نماز قائم ہوتی تو کس طرح ہوتی، خدا کا گھر بنا مگر امام نہ تھا۔ شاباش، شاباش۔ میں 2 سال اڳے نہ آ سڳا، مجبوری ہئی۔ تے میں او لیٹ ہی پوری کرنی ہے۔ تے جتنی دعا کریسو اتنی ڈیوٹی ݙیوݨی ہے، مجلس ہک ݙو اڳے ہی پڑھ۔ قدردان لوگ آئے ٻیٹھو، اچھے چہرے تشریف فرما ہو۔ اڄ دی مجلس وچ فضائل وچ ݙسݨا چاہنداں، بتول کسے نوں آہدن؟ بتول اسے نوں آہدن جیندی بچپن توں لے کے لحد تک ہک نماز قضا نہ ہووے، اوکوں بتول آہدن۔ بچپن توں لے کے لحد تک ہک نماز قضا نہ ہووے، اوکوں بتول آہدن۔ پہلی بتول ہے مریم ماں عیسیٰ دی۔ خالق نے ایکوں بیٹا ݙتا ہے بغیر شوہر دے۔ قوم آ ڳئی ہے، مریم توں باکرہ ہاویں، توں شریف ہاویں، تے قوم دی توہین کیتی ہے۔ اے ٻچہ کتھوں گھدئی؟ مریم ٻولی نہیں، زمین دو چہرہ ہے۔ آواز وحدت آئی، مریم گھبرا نہیں، اے تیں کنوں پچھدن، توں ٻچے دو اشارہ کر۔ جیڑھے ایں ٻچے دا اشارہ کیتا ہے، میں آواں، تساں ٻیٹھو، میں رستہ پچھاں، تے میکوں کوئی جوان بزرگ آکھن، ٻچہ کوں تساں ݙساؤ۔ میں آکھساں، اے چنڳی ڳالھ ہے، او ٻول نہیں سڳدے۔ جیڑھے ویلے اشارہ کیتے اس نے کہا تے ہک جرم، دوسرا مذاق، ہک جرم کیتے، دوسرا مذاق کردی ہے۔ رات ڄمدا پئے، ہݨ کوئی ٻلیندا ہے۔ انہاں چ ہک سردار کھڑا، ݙیکھیا تے کوئی کرایہ نہیں لڳݨا، پیدل نہیں چلݨا، ستا ماں دے پاسے نال پئے۔ ٻچے نال ڳالھ پئے کریندے، توجہ، توجہ، جیڑھے ذکر سݨݨ آئے ہو، ساری قوم اسے ٻچے توں مخاطب ہوئی ہے، ٻچہ توں کون ہے، کہیں دا پتر ہے تے کݙاں آئے؟ قرآن آہدا ہے، آ مصطفیٰ شاباش جلدی کرو، جیندا رہے، زندگی دراز ہووی۔ مشورہ کر رہے۔ بھائی، سردار صاحب دے بعد فوراً ساجد بخاری، ہاں۔ تے اتوں میرا بھتریجا راحت حسن۔ بسم اللہ، بسم اللہ۔ ایویں منٹ منٹ توں بعد تبدیل کریندا رہے۔ مجلس جو ونڄݨی ہے سحری تک۔ توں آہدا رہ جیندا رہو، توجہ۔ ایویں ہے نا، تساں اے ٻیٹھی جا تے سن تھیوائے۔ الحمدللہ، جیندے رہو بھائی۔ مولا تہاݙی زندگی دراز رکھے۔ اچھے چہرے تشریف فرما ہو، قدردان لوگ تشریف فرما ہو، شریف لوگ تشریف فرما ہو۔ سردار آہدے، ٻچے توں پچھو تاں سہی۔ کون ہے ٻچہ، کون ہے؟ توں کیندا پتر ہے؟ کیڑھے خاندان نال تعلق رکھدا ہے؟ توجہ، توجہ، قرآن پیا آہدا ہے۔ ساری قوم اسے ٻچے توں مخاطب ہوئی ہے، ٻچہ توں کون ہے؟ کیندا پتر ہے؟ کݙاں آئے؟ اڳے ستا پیا ہا، گھٹنیاں دے بھر اٹھی ٻیٹھے، ہک ہتھ بلند کر کے آہدے، میں صاحب کتاب ہاں۔ خالق اوکوں آہدن جیں آسمان بݨائے، خالق اوکوں آہدن جیں چن بݨائے، خالق اوکوں آہدن جیں ستارے بݨائے، خالق اوکوں آہدن جیں میں جیسا نبی بغیر باپ دے بھیڄے۔ پہلی مریم بتول، قدردانو، مریم بتول، ݙوجھی بتول ہے حسنین دی ماں۔ عید دی رات ہے، جوڑی آ ڳئی ہے، اماں صبح عید ہے، ساݙا پوشاکاں کوئی نہیں۔ میݙی سیݨ واللیل اذا زلفا تے بوسہ ݙتا ہے۔ بی بی آہدی ہے، تہاݙا پوشاکاں درزی کول، انوں درزی دا نام ہے، انوں کنڈی ہلی ہے۔ دائی دروازے تے ڳئی ہے، کون؟ میں حسنین دا درزی۔ پوشاکاں ݙتیاں، کئی قدماں دے فاصلے تے ڳئی، ملائکہ آہدے واپس آ جا۔ جیڑھے واپس آئی، کیوں ٻلائی؟ مزدوری۔ آہدے کپڑے تیں ݙتے نا؟ آہدے کپڑے بڑے سردار ݙتے، سیتے میں۔ مزدوری آہدی انہاں تک نہیں ویندی ہے، میں ݙیندی ہاں۔ نقدی مربعے نہیں ݙتے۔ گزریا ہویا واقعہ، پڑھے لکھے حضرات۔ آہدے تینوں پتہ نہیں، توں تن راتیں آندا رہیا ویں، کسے ویلے آہدا ویں میں مسکین ہاں، کسے ویلے آہدا ویں میں یتیم ہاں، جو کجھ او ݙیندے ہن میں نال ݙیندی ہاں۔ ہݨ جوان بزرگ سمجھ ڳئے ہو۔ دائی آہدی ہے بݨ مسکین توں آیا ویں۔ شاباش، شاباش، شاباش۔ جݙاں در حسنین دی ماں دے تیکوں 15 روٹیاں میں ݙتیاں، حیران نہ تھی کر یاد، اڄ ہک روٹی قیمت یوسف دی کر باقیاں دی تعداد، مزدوری رکھ گھن جھولیاں دی، میکوں باقی رقم ولا۔ جیوے میرا بھتریجا۔ پیر دا میݙے بھرا دے جو شاگرد تے حسین وݙے رنگ لائے نے۔ جیڑھا بخیلت کرے او چنڳا نہیں ہوندا۔ مولا رنگ لاویس۔ بݨ مسکین توں آیا ہاویں، جݙاں در حسنین دی ماں دے تیکوں 15 روٹیاں میں ݙتیاں، حیران نہ تھی کر یاد، اڄ ہک روٹی قیمت یوسف دی کر باقیاں دی تعداد، مزدوری رکھ گھن جھولیاں دی، میکوں باقی رقم ولا۔ آہدن اتنا رتبہ کتھوں ملائی؟ بھئی آہدی میکوں بھیݨ سݙے حسنین دا بابا، میݙا خالق چݨیا نام ہے، میݙے ہتھ دھوون تطہیر دی چادر، میݙا حوراں کرن سلام۔ بھئی آہدی میݙی گود ہے بستر جنت دا، میݙی ہے بلقیس غلام، میݙا انگلی پکڑ کے ویہڑے وچ ودا ٹردا دین اسلام۔ نعرۂ حیدری۔ بس۔ حیاتی ہو۔ مولا تہاکوں رنگ لاوے۔ اڄ بہت بڑا دن ہے۔ آخری ذاکر پڑھسی۔ زندگی رہ ڳئی، ٻئے سال تے میں شبیہ پڑھساں۔ ہݨ مجبوری ہے، سادات عظام دی مجلس پڑھݨی ہے، سفر کرݨا ہے، اے وی بھرا ہے۔ تاں ذاکر بݨ کے نہیں آیا، تہاکوں شریف سمجھ کے مکاݨ ݙیوݨ آیا۔ بڑے ملنگ لوگ ہو، عزادار لوگ ہو۔ اڄ پنݨ دی رات ہے، ٻڈھڑا پیو ہے، ݙوہیں ہتھ کمر تے رکھ کے آہدا ودے، کتھائیں میݙا اکبر ہے ݙٹھا ہوئے۔ شاباش جی، حیاتی ہو۔ میں نوکر ہاں، میں کوئی انتظار نہیں کرے۔ میں ونڄ میݙا ٻچہ، ٻلھا ݙیو۔ شاباش، اڄ تساں ایویں رووو جیویں سیداں دے یتیماں دے ویݨ آندے ہن۔ میں علی اکبر دا مضمون پیا پڑھدا۔ ݙوہیں ہتھ کمر تے رکھ کے آہدا ودے، مارا تاں ہیوے، میݙے ٻچڑے کوں سمایا کتھے؟ او جوانو، توں سکدے ہو، اساں جوانی ہنڈھاؤں، جوانی سکدی ڳئی ہے، میں اکبر کوں ہنڈھاواں۔ او میݙیاں ماواں، میݙیاں دھیاں، تساں لیلیٰ کوں مکاݨ ݙیو۔ جیڑھلے اکبر زین توں لتھا ہے، لیلیٰ ترے دفعہ خاک تے جھݨی ہے۔ آسمان تے منہ کر کے آہدی، میݙا اللہ، میݙا سیداں نال سانگا مک ڳئے۔ شاباش، شاباش۔ اکبر توں بعد کہیں دی مرضی، میکوں کوئی بھرڄائی سݙے یا نہ سݙے۔ مولا تیکوں رنگ لاوے، مولا تیکوں رنگ لاوے۔ وطن تے ٻہہ کے میں ݙٹھے، نیاز پیسے ݙیندے پئے ہو، اکبر دا صدقہ، لیکن اکبر دا صدقہ کہیں در ݙتن، کہیں چادراں ݙتن، کہیں ٻچے قربان کیتن، کہیں بی بی ݙاج لٹا ݙتا ہے۔ نہیں، شرم نہیں کرنا، شرم نہیں کرنا، شرم نہیں کرنا۔ میں ویݨ پڑھنا چاہنا، کوئی انتظار نہیں کرویندا۔ قدردان لوگ ٻیٹھے ہو، آغا مہدی، قدردان شیخ مہدی علیہ الرحمہ، عراق دے مجتہد تھی گزرے۔ انہاں توں روایت میں 52 محرم امام دی ضریح تے پڑھ رہیا ہاں۔ میں آخری محرم پڑھے جیڑھلے انہاں لفظاں تے آیا، سوہݨا ہا تے اوکھا لتھا۔ اوں ویلے خدام دوڑے، شیخ مہدی منبر توں لہیا، حسین دی ضریح چوں خون وہہ رہا۔ شاباش شیخ مہدی جی۔ شیخ مہدی آہدے، میں منبر توں زمین تے آیا، پردہ داراں دے وال کھلے ہوئے، جوان ماتم ودے کرن، ضعیف ہک ٻئے دے ڳل پئے ہوئے۔ میکوں سواری ملی ہے، گھر پڄائے نے، کربلا دا منظر سامݨے، میݙی اکھ رکدی نہیں۔ رات ڈھلی ہے، میں وضو کیتے، میں تہجد پڑھاں، میں مصلے تے نم ڳیا، میݙے صحن اچ ویݨ ہے، ہائے او میݙی قسمت۔ شیخ مہدی آہدے، اس ویلے کون ہے پردہ دار رووݨ والی؟ کوک مار کے آہدی ہے، میں محمد دی دھی ہاں، میں بتول ہاں۔ سائݨ تاں کیویں آئے ہو؟ بی بی آہدی ہے، تیکوں منع کرݨ آئی ہاں۔ اڄ کوں بعد میݙے پتر دی ضریح تے علی اکبر دا مضمون نہ پڑھا کر۔ کیا مرشد میں غلط پڑھا ہے؟ میں غلط پڑھا ہے؟ کیا سائیں میں غلط پڑھا ہے؟ قدردان ہو ݙیکھ کے آہدے، غلط نہیں پڑھا۔ جیڑھے ویلے دا پڑھ کے آئے، ݙوہیں بھیݨ بھرا ہک ٻئے دے ڳل لڳے ہوئے ہن۔ رو کے آہدی ہے، میں سانگاں واسطے پلیندی رہی ہاں۔ شاباش، جوانی رڄ ماݨے، مل ڳئی ہے منظوری۔ ٻہوں سوہݨا ہا، اوکھا لتھا ہے۔ آہدے، بابا میں لہندا پیاں۔ شبیر آہدے، توں جو لہندا پئیں، ٻڈھڑا بابا آندا پئی۔ حسین میدان اچ ہے۔ سݨا رکھدے ہو، ہک فقیر ہے جیڑھا کاسا سارا مار کے آہدا ودے، ہائے جوان، ہائے جوان۔ اے فقیر نہیں، اے خضر نبی ہا۔ میں اللہ واسطے تیکوں پچھداں، ملنگ لوگو، خضر نبی علی اکبر دی موت سݨ کے فقیر تھی ڳیا ہا، پیو دی کیا حالت ہے؟ شاباش، حیاتی ہو۔ پیو ݙوہیں ہتھ کمر تے رکھ کے آہدا ودے، میݙی دید مک ڳئی ہے۔ شاباش رووݨ والا، جوانی رڄ ماݨے۔ جھولی چا کے دعا پیا منگدا، اکبر دی امڑی، انہاں دیاں کوکاں منظور کر۔ ݙیکھ آہدے، کوئی جوان مرائی؟ آہدے، میݙا نہ۔ آہدے، روندا کیوں ہے؟ آہدے، جیندا ہی ہا تیں ݙٹھا جو نہ۔ آہدے، جیویں تیں ݙٹھا اونویں میں نہ ݙٹھا۔ کوئی نشانی؟ آہدے، جیڑھا میں ݙٹھا ہے، اوندے منہ تے نقاب ہئی۔ جیڑھلے جنگ توں فراغت ملیا ہے، سامݨے ٹٻے تے چڑھ ویندا۔ اللہ ڄاݨے مدینے کون راہندی ہے۔ آہدے، تیݙے وعدہ آ ڳئے تے میݙے تے موت آ ڳئی۔ امیرا، میں گھوڑے دے اڳوں ول ڳیا، میں واڳ اچ ہتھ پائے، میں کہ رنج نہ تھیویں تاں نقاب لہا۔ جیڑھلے نقاب لہائس، میں تر تر ݙٹھے، ݙاڑھی پوری ناہی لتھی۔ میں کہ ذرا جھکا ہو جا۔ جیڑھلے جھکا تھئے، میں کہ رنج نہ تھیویں تے تیݙی ݙاڑھی چماں۔ آہدے، چم گھن۔ آہدے، میں ݙاڑھی چمی ہے، میں ݙو بوسے گھدن، او کوکاں مار کے رُنے۔ میں کہ چمی تے تیݙی ݙاڑھی ہم، توں روندا کیوں ہے؟ آہدے، توں رڄ رڄ چم، میݙے چمݨ والی مدینے۔ شاباش، انتے ݙیکھو ٻچے رووݨ پئے ڳئے ملک صاحب۔ بڑی منظور مجلس ہے، حسین دی قسم ہے، پنو۔ بے اولاد پن، قرض دار پن، اڄ توں خالی اٹھ ڳیوں تے میں ذری چمی نہیں۔ آہدے کوئی شے منگ، آہدے پاݨی پلا۔ امیرا، میں پاݨی بھر کے آیا، میں والا، میکوں جوان نظر نہیں آندا۔ سید آہدے جلدی آ، نشانیاں ملدے، رل کے ڳول۔ ݙو قدم چلدے، فقیر آہدے وطن کتھائیں؟ سید آہدے جلدی آ، میݙا ہاں لہندا ویندے۔ ترے قدم چیندے، فقیر آہدے ذات دا کون ہے؟ سید آہدے جلدی آ، میݙا ہاں لہندا ویندے۔ سنیے صحابہ دی قسم ہے، شیعے حسین دی قسم ہے، جیکوں ہنج نہیں آندی زمین والے پاسے ݙیکھ۔ اڄاں 10 قدم اکبر آندا، فقیر عمامہ لاہ کے شبیر دے قدماں تے رکھ، ایویں منہ تے ماتم کر کے آہدے، ݙسیندا کیوں نہ ہے پتر تیݙے؟ تے تیکوں کیویں پتے؟ آہدے ٹردا ریہا، ݙیہدا ریہا، تیݙی ݙاڑھی سیاہ ہئی۔ ٹردا ریہا، ݙیہدا ریہا، تیݙی ݙاڑھی سیاہ ہئی۔ جیڑھے جوان نیڑے آئے، تیݙی ݙاڑھی سفید۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، اے تے کربلا دا منظر بݨ ڳئے۔ مولا فرمائے، توں فقیر ہیں، توں خضر نبی ہیں، میں حسین ہاں۔ اے میݙا اکبر ای او نبی ہے کھڑے نی، او ولی ہے کھڑے نی، او حوران جنت ہے کھڑے نی۔ توں نبیاں دے کٹھے ونڄ کر، میں اپݨا پرچہ حل کریناں۔ حسین اکبر دو نہیں ڳیا، میݙے مولا نانے والی پڳ لہائی۔ جتھے نبی کھڑے ہن، حسین عمامے دا اشارہ کیتا ہے۔ ہکل مار کے تے ݙاݙا ابراہیم، جݙاں تیں اسماعیل ݙتا، تیں اکھاں تے پٹی ٻدھی ہئی، ہتھ تے پیر ٻدھایا ہے، چھری کوں تیز کیتا، خالق دے طرفوں دنبہ آیا، اسماعیل بچ ڳیا، چھری دا داغ رہ ڳیا۔ ہاجرہ چم چم مر ڳئی ہے۔ آہدے ہاجرہ کوں سݙیا، میں لیلیٰ کوں سݙیناں، میں پٹی نہ ٻنھدا، میں اکبر دی برچھی۔ حوصلہ جوانی رڄ ماݨے، میں اکبر دی برچھی کڈھداں۔ آہدے او یعقوب نبی، تیݙے یوسف کوں تماچا لڳا، تیݙے پتر دی اولاد آئی، میݙا کنوارا مر ڳئے۔ تیݙے ٻچڑے جی، تیݙے ٻچڑے جی، رووݨ والا ایویں حق بݨدے جیویں مکان ݙین۔ میں مولا دا زوار ہاں، تیݙا مہمان ہاں، جھولی چائی دعا پیا منگداں، ٻڈھڑا زخمی پیو تڑپدے پتر تے کلھے۔ جیڑھے ویلے حسین اکبر کوں برچھی کھا ڳئی ہے۔ ارے اکبر دے ہتھ چمے نے، تے وت ڳسڑیاں چمے نے، تے وت تسے لب چمے نے، مر ویسے۔ بس بیران دے تݨیاں کھولے نے، پورا ادھا گھنٹہ برچھی والی جا چمدا رہیا۔ شاباش رووݨ والا، شاباش رووݨ والا۔ قدردانو، مولا رنگ لاوی، رو رو کے پیا آہدے ٻہوں اوکھا آیا۔ تیݙی لاش اتے میݙا اکبر پتر۔ جی ماتم کر۔ ٻہوں اوکھا، ٻہوں اوکھا آیا تیݙی لاش اتے میݙا اکبر پتر۔ جوان اے میݙے نال الا، میکوں کجھ نہیں ݙسدا، میݙا لالے دا مہمان اے۔ تیݙی لاش خیام اچ۔ انتے رہ کے ٻچے روندے ٻیٹھے۔ اے کوئی میݙی معتبری ہے، تیݙی مجلس بڑی منظور ہے۔ پنلے ٻچے دی حیاتی ہوئی، مولا ہر جا تکلیفاں دور فرمائے۔ ایہو ویݨ میں پڑھا 12 بکھر تے، پورا گھنٹہ وقفہ رہ ڳیا، جیڑھا میں 22 دی رات تیکوں پیا سݨوینداں۔ ایویں جلدی نال برچھی والی جا چکیا تے ڳانے بݨدے، اے سہرے پیندے، شالا مرن نہ پتر کہیں دے۔ حیاتی ہووی جی، او ڳانے بݨدے جی۔ واہ بھائی واہ، ہتھ نہ مار، ہتھ نہ مار، میں نوکر ہاں۔ او ڳانے بݨدے، سہرے پیندے، شالا مرن نہ پتر کہیں دے۔ ہوندا پٹھ جیوݨ او پیو ماء دا، جیندے پتر مرن پرنیندے۔ ہر کہیں دی نبھ ویندی۔ مکاݨ تے ہݨ ݙیوݨی ہے۔ میݙا منبر تے وعدہ ہے، جیڑھے تشریف فرما او، ہر اکھ وسسی جو اڄ 22 دی رات پچھلے اڄ توں خالی اٹھی ڳیوں تے میں ذری چمی نہیں۔ مولا دا زوار ہاں، اڄ 22 ماہ رمضان دی رات ہی جھولی چائی کھڑاں۔ دعا پیا منگداں کہ ٻڈھڑے پیو دا کنوارا پتر نہ مرے۔ اگر مرے تے پیو جیندا نہ ہووے۔ اگر جیندا ہوسی میت کوں رات پئے ویسی، ہر کوئی ٹر ویسی، ساری رات پیو روندا رہسی۔ غسل ݙیسن پیو روسی، کفن پویسن پیو روسی، قبرستان دا جنازہ ویسی، پیو ہتھ ودا وندا ہوسی۔ آکھسی جتھاں میݙے پتر کوں دفن کرایا، میکوں رلے سمایا ویا۔ جوانا، لوک پکڑ کے پیو کوں علیحدے کمرے چ بند کریسن۔ آ میݙے سر تے قرآن رکھا، کربلا دے میدان وچ حسین کوں نہ کوئی پکڑݨ والا ہا، نہ کوئی تسلی ݙیوݨ والا، 9 لکھ ہسدا ودا ہا۔ ملنگو، ہک ٻڈھڑا پیو ہے جیڑھا پتر کوں چائی ودے، خیمہ دے منہ کر کے آہدے، جنہاں ملݨا ہے میں اکبر کوں، ہݨ جلدی جلدی آؤ، ہݨ نہیں بچدا۔ رو پئے۔ سݨنی کوں کہوں۔ آنے کی مکاݨ جھلݨ۔ سوچیندا کھڑاں برداشت کیویں کریسیں۔ مولا دا زوار ہاں، اڄ ٻہوں وݙی رات ہی۔ دعا منگداں میݙا دھیاں، میݙا بھیݨیں، شالا کہیں بھیݨ دا کنوارا بھرا نہ مرے۔ اگر مرے تے بھیݨ جیندی نہ ہووے، اگر جیندی ہوسی تے موئے بھرا کوں ڳاہݨی بݨدی، موئے بھرا کوں سہرے پیندی ہے۔ جیڑھے میت ٻاہر ونڄے، بھیݨ پچھوں دوڑ پوندی۔ اے مسلماناں، میکوں بھرا دا آخری منہ۔ عمل کان جیڑھے میت والا دے سروں دوپٹہ چا لہیندی، بھرا نال کفن نال ایویں ڳنڈھ چا بݨدی ہے۔ اڄ ویرݨ او بھیݨ پلو ٻدھی۔ شاباش رووݨ والا، شاباش۔ اکبر دی بھیݨ ہے، اکبر دی بچھی تے منہ رکھی پئی ہے، رو کے آہدی ہکی واری اکھی بھال وو پردیسی ویرو، کر بھیݨ دے نال کوئی ڳالھ۔ شاباش، پردیسی ویرو، تھئی ٻیٹھیاں شام تک۔ جی، جی، جی۔ بی بی آہدی جے ہوندا وطن مدینہ، تیݙی جوڑا پا۔ ختم پیا کرینداں، ادھا منٹ۔ معاوضے دی مجلس۔ چاہنداں جوان روون، ٻچے روون۔ اے اکبر ستا پیا ہے۔ سر حسین جھولی، عالیہ پیر، مستوراں چھݨیاں ہوئن۔ حسین آہدا انہاں کوں صبر ݙیوا۔ میݙی مستور مر میں گھن گھن ویساں۔ ہاں خان سر، ہاں علاقے دے گھلواں ہو، ملکاں ہو، خاناں ہو۔ اگر اے لاش چھوڑو، حسین ݙٹھا ہک بی بی ہے جیندی چادر ڈھلی ہوئی۔ اے کون ہے؟ اصغر دی ماں رباب ہے، اصغر کوں ہتھاں تے چائی ودی۔ اڄے حسین خیمے والا ہے، میں کوئی سڳن کریندی۔ او جوانا، اکبر دے سینے تے آ کے اصغر کوں سمائے۔ او کیا دے ویر دا بدلہ ویر ہوندے، جے ہوندا وی ویر جوان اے، تیݙی پرچی لڳݨ۔ دعائیں بعد وچ منگویسوں۔ شاہ صاحب کوں بڑی جلدی ہے۔